ማርያምን ሐቂ نمسك كله نات ديكور كتري خم على تبعنا خير بقى أنا خم يشوفينا كبر كعلي من نجار ولا لا ماني يا ما عندهم السمع يا ما عندهم السمع ليلز أري ما يفينا إيش دمتنا إيش لوز إفرين دمت جميتها تلا مالتي كعلي أراهيونا أراكو إيش قوي مني يسر كلت فليت كلغي هايدي النفر وداق ما يدخل نايدا قدم صون تفليت الله إيش ليلي ليلي أي فلت عندهم صوت اسكا دقان لا بيتنا يعني أنا اسكا هاي دقان ليس ليلي ليلي زي كون الزرع بليلي بشا زراعي وين ده؟ أو وين؟ ده نادي خلاك إيش ليلي بتاعي فلتك ليلي تايدي مين ده؟ إذا قمتني مش عارشة حدا اسكي ليلي ترى السيف عندي اسكا ليلي ليلي اي هشاي زيادة فليت بالله فليت كنا لها مالت إيشي هذه مزاري فكر خلها جن عين خطور جمالتي ما إنه استشفن كنا فتح الكي من ندحريت كن كيت زاري اوكي شيء لما مساهم وندي يخسع الفوتو مساهم وندي يخسع الفوتو ايش يا أهلا نقنفتو أنا عزميزة أوكي إيش أنا حزي خفت الكيا جن مرعي أي فكرة النحريت مالتي إيش نازل خريط أي نازل أي شكرا ولا إيش زوري نخاني جوس ورد أرى أماني عايزة شيء ده تركي ولا زرع لا عليك كوي ديكور استيجار استيج كوي أهون لك أزاي أكون زي خطط الإنسان ما من يفكر أي فكرة من ما يفكر أزال لك حياته تبيك قمتي مجمرة قمتي أورا ديكور فوتو عندك فنان فوتو ناي متى ناي بيب شاور قلا فوتو ما فوتو ناي أبي نخي ننتيو أر نجيرته ويبتا ديكوري ديكوري كوني ويبتا دايزي هنكوش تيك تمال توحي هو دي هني أزغرا وانت تمتو شتو يا ليلات ليش تبرن قمتي أرقد فتوني بس أنا نقمنا فيك المبونات قمتي نشتك نشي ما بتعماتهم كينيكي ها مقاوقات اللي خلي بسكي أنا فوتو ذاك هم سألي لحسيس لازم تأخذ ديكور يا حسين ناخو هذي كون ديكور بعليك وي إبراهيم نيشيني مارو أتعلم لي ياو عندك لانشيم لانشيم قمتي يتبارشو لانشي لانشيم لم يولدهم بتأم ميتاكم نجارهم እና 5 ቻንስ ነው የሰጠንሽ ከአምስት ገምተሽ ማለት ነው ካልደረሽበት በዚህ እንደተሸፈንሽው ትይዣታለሽ ትመለሻለሽ ይሄ ሁሉ እንደዚህ ሸፍናችሁ የመጀመሪያ ቻንስ ሞክሪ 5 ብዙ ነው ኧረ እኔ በቃ ዲኮር ነው የገመትኩት ሌላ ምን እሺ ሁለተኛ ዲኮር እሺ ሁለተኛ ፎቶ በነሳት እሺ ሶስተኛ ሳልሳይ ገምቲ እንዴ ኧረ እንጃ ሽቶ በልሻለሁ ኩክሽት እንዴ ለሽቶ ነው እንደዚህ
ከዚህ በላይ አልሄድም። በቃ እንላለን። ሌላሽ እንደዚህ አድርገህ ሊሰጠኝ ይችላል። ዊሊ ተናደነ ልንሄድ ነው። ይነግራለሁ ግዳሽ ይላል። ፍርቄና ዝባል ነገር የለን። አይፍረቅ እንዳሓኒ ችግር አይከፈልም። እንትን ይባል ችግር የለም። ሱቅ ወልዳጊ ታክሲ ጥሩ ነው። ትሂድ በቃ ወደ ቤት ሂድ። ጥሩ በቃ አይደለም። ይሄ ሁሉ እንደዚህ አላሳዝናችሁ አውገዛይን አልነግራምሽ በቃ አልገዛን ባላሳዝንህ ልጆች እኔ 200 በስጭኝ እነግርሻለሁ። 400 እሰጣለሁ። ፍቷት። እሺ ማነው ይፈታል? ወይ ሀዝ ፍትሐን በማራ ታገስ ቤት እኔ ረፍቱን ወይ ራስ ልስታንጁ አይና ሚታለ ሰጣንጁ። እሺ አንቺ ቦርሳሽን እሺ በቃ አንተ የሆነ እጅ ላይ ሰጥሻል። የሆነ እቃ ትገምቻል። አናቢል ከኪ ዝኾነ አቅሓ ትግምት ግደፍ ይለካለ ፍሬ እሺ ነው አይላ እሺ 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 ያው አንድ ክልተ ሰለስተ ገምት። ህዝብ አስገም ምንድን ነው? እኔማ ፍላወር ነው። አታፈሊጣቷ لذي أخن كانوا ده شايفين كانت ديكور شرينا زدان أنا كيلي أنا زي بك جميت كيكو أنا تديكور جميت كيو جميت أنا ديكور هذاك أنا كيلي أي تفهم كوني لكم ده أعرف أعرف كم كذا إيش جميت كيكو إيش أنا شو تري نقول أنا نقارن عند ولاد سلسلة طيب فارق عين أنت لنا أنا وني فلتنا لا أنا وني فلتن أنا وني ليليانس نازي كري أنتني تعمي تسلت سنة حتي هو عين أحتينا نانا يا لهم ده قلت هاي إذا دي تديكور والفاض أبد إلكم كوني راح يتأمنون من دنا عندك أنا ملوني نفربت هاي ترداني بيت مالك رايدي مسيرة يزي أنا نجيركم نيرة مالت خمسة تأمن أنت نجيرة نيرة دي إيش حزق طيب هاي فارق أي تعلقنا أنا خلي أنا مالي أرزو بردا ما بدين بردا ماكينة باجاج مسلي وين ناينا نيو نعم هو نزيه بعلا يا منو أي تعلق فارق أنا هون زي قلتكم ماريا من زي قلتكم بس قاعد إمكان دسالك ከዚህ ቀድሞ ነግሮኛል። አታምነንም ብሎናል። እማኒ ናቲ ማለት ያመግዘይ ፊልም ማለት ንገርና ሐቅና ይነፈሪ ማርያምን ይለክለው እግዚአብሔር ናትና መኪና ማርያምን أنا حكي أي كان زي لك إنده هاريكون لا عيلك بنات عيلك بخمزي نغدر جندي أنا بخمسة عيلك خمزي ليوري دخل يا بيت بكان دزانة ليوري ما دوكمنتو لا فانت دوكمنتو مسخر يكتب لك
ናይ ሓቂ ድሽ ኩለኹም ንገረት ተገዚኣና ህና ደ ናትና ናይ ዓልና